Hi, I am Ebony Obsidian, and I am of Eritrean descent. So today I am sharing some of my culture with you. ኤሪትራዊት ኣብ ሆሊውድ ድምቀት በጥሎኒ 6888 ትኸውን ቲፋኒ ሓድሽ ኣብ መድረኽ ሆሊውድ ምስ ተቐልቀለት ንመላእ ህዝቢ ኤርትራ ባህታ ፈጢራ እያ ኩሉ ኤርትራውን ፈታው ኤርትራን ከዓ ሓጎሱ ገሊጹ እዩ ኣሌክሳንደር ኢሳቅ ንመድረኽ ፕሪምየር ሊግ እንግሊዝ ቢሒቱ መዛረቢ መረኸቢ ብዙሃን ዓለም መስኮነውን ንኹሉ ፈታው ሃገሩ ደስታ ከም ዝዓስሎ ገይሩ እዞም ክልተ ጸለምቲ ተጠመቲ ህቡባት ሰባት ባንዴራ ኤርትራ ኣብ ዝተፈላለዩ መድረኻት ከምሰበልዋ እሞ ካብ ጻት ናብ ጻት ንዝርከብ ኤርትራዊና መላእ ኣካላቱ ከም ዝዓሰል ገይሮሞ እነሆ ሕጂ ድማ ካልእ ኤርትራዊት ኣብ መድረኽ ሆሊውድ ሓድሽ ኮኸም ብምዃን ትደምቕ ዝኸበርኩምን ዝኸበርከንን ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ከምቲ ወትሩ ንብሎ ሲኔማ ሰመረ ሳብስክራይብ ብምግባር ስድራ ቤት ቻነልና ኩኑ እዋናዊ መደባት ኣብ ዝተጻዕነሉ ግዜ ንምክትታል ናይ ደወል ምልክት ጠውቁ መደባትና ናብ ኩሉ ክባጻሕ ላይክ እናገበርኩም ሼር በልዎ ትሕዝቶ መደብና በብእዋኑ ከነመሓይሾ ከምኡውን ንስኻትኩም ትደልይዎን ንዓኻትኩም ዝመጥንን መደባት ክንቀርብ ሓሳባትኩም ኣብ ሳጥን ኮመንት ኣስፍርዎ ናብቲ ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ ክንሰግሪና ሰዓቡኒ ወላ እኳ ሒደት ቃላት ቋንቋ ትግርኛ ይኹና ቀዳሚት ልሳን ስድራ ቤተይ ኣብ ቴሌቪዥን ክዝረብ ምስማዓይ ክብሪ ይስማዓኒ ውታግ ኦን ሁሉ ንዓይን ንኻልኦትን እዚ ህያብ ብምሃብኩም የመስገን ውታግ ኦ ኣሜሪካን ሳጋ ተኸታተሉ ኢቦኒ ኦብሲዲያን ኣብ ገጻት ኤክስ ናይ ቀደም ትዊተር ዘስፈረቶ ጽሑፍ እዩ እዚ ጽሑፍ ምስ ተመልከትና ድማ ምስ መበቆላን ባህላን ማዕረኽ እንደይ ምትእስሳር ከም ዘለዋ ክንርዳእ ፈጺምና ኣይንሽገረን እቲ ተደጋጋሚ ኣብ ገጻት ኢንስታግራም እትልጥፎ ስእልን ቪድዮን ውን ንስምዒታ ብግቡእ ዘንጸባርቕ እዩ ኣብታ ድሕርቲ ኣሜሪካ ጸለምቲ ክእለት ዘይብሎም ድኹማት ፍጥረት ኣብ ዘቕጠርዎ እዋን እዩ ሓንቲ ምስ ኣዲ ኣንሓትና ንትቕመጥ ሊና ደሪኮት ኪንግ ዝተባህለት ጸላም ጓል ኣንስተይቲ ምስ ሓደ ኣብርሃም ዴቪድ ዝተባህለ ኣይሁዳዊ መንእሰይ ክብሩ ኣብ ዝሓለወ ፍትወት ኣትያ ትረአ እዚ ፍቕሪ ኣብታ በዓሌትነት ተመቓቒላ ዝነበረት ኣሜሪካ ፈጺሙ ዘይቅበል እዩ እታ ጓል ጸላም ብምዃና ድማ ዘለዓለ ዘይንቡር ዘበሎ ተግባር እዩ እቲ እዋን ጥምጥም ካልኣይ ኩናት ዓለም ኣብ ዝካየደሉ ዝነበረ ግዜ እዩ አብርሃም ዝተባህለ ኣይሁዳዊ ድማ ሂትለር ንምጥፋእ ኣብ አብራሪ ነፋሪት ናብ ወተሃደር ኣሜሪካ ተጸንበረ ናብ ውትድርና ክኸይድን ከሎ ድማ ነታ ጸላም ኣፍቃሪቱ ካብ ውትድርና ምስ ተመልሰ ቃል ኪዳን ከኣስረላ ምዃኑ ተመባጽዑ ተፋኒዋ ኩናት ግን ምምላስ ጥራይ ዘይኮነ ምጥፋእ እውን ዝሓዘለ እዩ ዳሃይ አብርሃም እውን ተሰወረ ሊናን ስድራን ሊና ናይ ካልኣይ ደረጃ ትምህርታ ዛዚማ ናብ ላዕለዋይ ትምህርቲ ክትከታተል ባህግ እኳ እንተነበራ ገንዘብ ግን ብቐሊሉ ዘይርከብ ገዚፍ ብድሆ ኮና ገንዘብ ንኽረክብ ኩለን በብዓቕመን ባህጋን ፈተናን ኣብ ከምዚ ኩነታትን ከለዋ ከዓ ነቲ ዜጋታት ኣብ ውትድርና ክኽተቡ ዝጉስጉስ ትሕዝቶ ዝተኸታተለት ሊና ወተሃደር ክትከውን ወሰናት ስድራ ቤታ ንሓሳባታ እኳ እንተዘይተቐበልዎ እቲ ጽኑዕ ውሳኔኣ ካብ ምትግባር ግን ኣይበኾረትን ሊና ድሕሪ ዝወሰደቶ ታዕሊም ኣባል እታ ብጸለምቲ ደቂ ኣንስትዮ ጥራይ ዝቆመት በጠሎኒ 6888 ኮነት እዛ በጠሎኒ ነቲ ብጻዕዱ ዝወርደን ዝነበረ ኣድልወን ትሑት ግምትን በዲህን ዓቕሚ ከም ዘለወን ንኸርእያ ህርድግ ይብላ ነበራ ኣብ ኩሉ ጽላታት ተዋፊረን ብቑዕ ክእለት ከም ዘለወን ኣርኣያ ግን ዓቕመንን ክእለተንን ኣፍልጦ ክህበን ዝበሃገ ኣዛዚ ነበራን ኣብ ከምዚ ኩነታትን ከለዋ ሓንቲ 3 ዓመት ዳሃይ ውላዳ ዝጠፍኣ ኣደ ናብ መንበሪ ቤት ፕሬዚደንት ኣሜሪካ ብምምጻእ ንበዓልቲ ቤት ፕሬዚደንት ሩዝቨልት ሽግራ ሓበረት እዚ ጸገማ መላእ ኣሜሪካ ዝርከባ ስድራ ቤታት ምዃኑ ተፈለጠ ኣዘዝቲ ሰራዊት ኣሜሪካ ደብዳቤታት ናብ ሰራዊቶም ክበጽሕ ብዙሕ ጻዕሪ ከም ዝገበሩን ጻዓዱ ደቂ ኣንስትዮ ኣባል ሰራዊት ኣሳቲፎም ከዓምዎ ከም ዝፈተኑን ከም ዘይሰለጦምን ሓበሩም ነተን ኣብ ፊዚክስ ቁጽሪ ላቲን ዝለዓለ ክእለት ብዝነበራ ካፒተን ቻሪቲ ኣዳምስ ዝምርሓ በጠሎኒ 6888 ይትረፍ ኣብ ግምት ከእትውወን ከም ዘለዋውን ኣይዘከርወነን ድሕርቲ ምስ ፕሬዚደንት ሩዝቨልት ንበዓልቲ ቤቱን መሓዛኣን ዝገበርዎ ዝርርብ ከዓ ደብዳቤታትና ወተሃደራት መብጻሕን ካብኦም ምስዳድን ብበጠሎኒ 6888 ክዕመም ተወሰነ
بطولني 1888 اتا بتصلمتي دق انستيو طراي زقومت قداميتي كاب امريكا وصيا اغلغلوتا اتغبر احادو بمخان عيو اجمرت ازستي سراويت امريكا اي كلونين بزبل نعقت 17 مليون دبدابيتات اوشت 6 ورحي ناب زملكتو اكل كباصحه اززوان ابتي عصمخا زبلع قري اوروبا بزي زخونه ننابر انز حجز قرب عيو انز جمره بطولني 1888 كسع مسواتي كلتا تنفاس بمخفال لعل 17 مليون دبدابيتات اوشت ايتيس عمالتات ناب زملكتو كم زبصح جبرام زانتا ازن عوتات صلمت دق انستيو اتكال نتفليكس بهيوت كاب زترفا ابالات بطولني 1888 تبغيسو اب حقنيا تاريخ استمركوست The 688 اتبل فيلم ناب حزب زرقحهم ابزا فيلم دما نايلينا داريكوت كينغ طبعي حزاز تواسات ايرتراويت امريكاويت ايبوني اوبسيديانيام ازا كوخب تواسات The 688 بانديرا ايرترا تقول بيبا قلق باهلي هاجري بمبال دس بلا باهلي ايرترا زقلت فيديو من زرقحت لبي ايرتراوين بحاقوس كمز من لاقيرام كمر انا يزخا هبوبات دمصاوين هاجرنا حويسكا صلمتي نطفتي محبراوي مرخبيتات ابقصات محبراوي مرخبيتات مسغانا اسنيوم نفيديو ايبوين كزرغح وترايم ايبوني بإيرتراوي باهلن تاريخن حبن تمخانا اتسئليناتان بانديرا انزقالو تقادلتن اسنيا بمخنيات مبل 30 عمت بعلنا صنت ابقصات اكس تويتر دلطفت اخليوم ايبوني اوبسيديان اب هيوتا مويا ان سدرابيت لعل قدا كم زلوم تقلت مس سدرابيتان مس بابقلان كاطبو متسسار اللوا ناي زمر اخ اوترو امنا انستغرام قصاتا سئلي ولاديتا يرغ علم عبايا ابرهت عباي ادي علم لم وترو مسلطفتيام ايبوني اوبسيديان بعسر شدوشة ميازيا 1994 اب نيو بولتز كتما نيويورك اتوليدا امان هانتن نابزركب استوديو ويليام إيسبر بمخاد ناي موسى سلطنا قدم موسى بعودي غازيطنينت تمرتات خاتاتيلا دحرز وسدتو سلطنا مويا موسى عيويلا تتححزاتو اب ذا اميزينج سبايدرمان 2 كم تمهاري تراحيزا تساتيفام قصيلا اب 2015 2016 2017 2018 ابونكين باي Where Hearts Lie, $12 Words, Capital Inferno, My Brother's Keeper, If Beale Street Could Talk, Swap, Such a Deal, About the People. أبزع مثلا فيلم تاتكت إلا قوني ناي فيلم عيو أخا أبستفلالي ناي تلفجين مرئي تساتيفا بدحرزي أبتا بمنقدي نتفليكس أب عمتك لتشحن 24 استزرقحت نكم كيري واشنطن سوزان ساردون أوبرا ويلفري هو باتواساتي هوليوود أكاتيتا استعيت ناي كوينات دراما The 688 مريحت أوي حيزات واسعام إيبوني بزر آياتو طبابا ملع علم نزركبو إيرتراوين حبن فتيرات ركب The 688 أب إيرترا تفتاو النت كتركب زغ على هلا وزا إيرتراويت كخوبيو فيلم The 688 أب إيرترا آتيا أب أبيت موزيكا مستزرقحت بوزحات من إسيات أب موبايلهم كتصعنوا ترايهم أتا مريحت أباي حزاز تواسات إيرتراويت مخانا مستفلطخا نزا فيلمنا موبايلاتهم زصعنوان زرئوان قطري أزيو خمزبرخا وننت أبيت موزيكا يحبروم إيبوني أوبسيداي بزي أب The 688 أرأتو زلا وحلول طبابا وساس أبو زحات وغنات مستم أبحرات منقصات أمريكا بستفلالي عودي بمنطاف سموم زخلعو زلون إيرتراوي مبقول زلوام زا نيبلس هاسل تيفاني حدش آزيا تسفاي أمينة نات برها توماس كالاتن كالوتن السما بخبري يتوح والوم